ڀاء ڏيو خبر معشوق شر ڀلا ڪيئن مشهور ٿي ويو ٽڪ ٽوڪ تي هيڏانهن هوڏانهن هي ڪيئن مشهور ٿي ويو. اڙي اهو معشوق سر اڙي هن کي آئون چڱي طرح سڃاڻان ٿا اهو اسان سان گڏ ٻڪريون چاريندو هو ڪلهه اهو ڪو يار آهي هڪڙو ڏينهن الائي ڪٿي ويٺي ويٺي اسان سان گڏ ٻڪريون چاريون ٻڪريون چاري اسان وري هن کي صلاح ڏني مون چيو ڏس ڀلا يار هي هڪڙو ڪلام جو ڳاء ڀلا پاڻ سڀ ٽڪ ٽوڪ وغيره ٺاهين پيا پاڻ هڪڙو ويڊيو جي ٺاهيون ڀلا ڏسون ڀلا وائرل ٿيون ٿا ته هي هڪڙو تنبورو کڻي تنبورو کڻي ۽ شروع ٿي ويو. چيائين، ها مڇرن کاڌو يار توکان ڀلو للڪو جيڪو به ٿڌو پاڻي پياري ٿو. ته ائين ڳالهه ڪري اها ڪئي ته مون چيو، ماشي صاحب اهو ڇا پيو ڪرين للڪو ڪهڙو جيڪو پاڻي ٿڌو پياري ٿو. مطلب کوهه ۾ تون پاڻي پيئندين توکي پياريندو ٿڌو. صحيح آهي. وري ڇا ڪيو هو ڪلامن جو ٽڪ ٽاڪ تي اسان اپلوڊ ڪيو ويچارا پاڻ وٽ ته موبائل ئي ڪونه سڃو ٽرڙ آهي ٺيڪ آهي ته اسان وري ان جو ويڊيو اپلوڊ ڪيو اپلوڊ ڪيائين ته ويڊيو ڏسون ته راتو رات ۾ لکن ۾ ملين ۾ ڪروڙن ۾ الي مون چيو ڪهڙي بلا آهي ڇا مسئلو آهي اهڙي اسان ته بهن جو ٽڪ ٽاڪ تي مٿو هڻي هڻي بيزار ٿي ويا آهيون گڏا جهڙو ٻوٿ کڻي ها توکان ڀلو جيڪو للڪو اسان کي ٿڌو پاڻي پياري ٿو هڪڙي رات ۾ هڪڙي رات کان مشهور الائي ڇا مسئلو آهي هي تون معشوق سر جي ڳالهه پيو ڪرين، معشوق سر منهنجو يار آهي، جي اعتبار نه هجي نه ته آئون هينئر توکي گهرائي ڏيکاريان. ڀلا گهرائي ڏيکار. اڙي يار اچي ويندو. ڪونه ايندو يار. اڙي يار اچي ويندو تون ڳالهه. ڀلا گهرائي ڏيکار. بابا گهرائيندس 2 منٽ اعتبار ڪونهي اعتبار ڪونهي. اعتبار ڪونهي گهرائي ڏيکار. يار هڪڙو منٽ صبر ڪر. 40 00 346 00 4 گهرائي. هلو معشوق سر ڪٿي آهيو صاحب؟ هلو. هي ڏيو خبر ڪٿي آهيو اڄڪلهه وڏا مشهور ٿي ويا اسان غريبن سان رابطو ڪونه اسين اوهان جا اهو يار آهيون جيڪو پاڻ ويڊيو گڏ اسان جي موبائل سان اوهان ٺاهيو هو شروع وارو ها پوء ڳالهه ٻڌو يار اسان جي ٿوري هڪڙي محفل تي سنگت آهي اهو ضد ڪري ويٺي آهي چئي تنهنجي چوڻ تي ماشو صاحب ڪونه ايندو مون چيو يار اها ڳالهه اوهين ڇڏي ڏيو اسان جو يار آهي پڳ مٺي يار آهي گڏ ٻڪريون چاريون ننڍا وڏا گڏ ٿيا آهيون پوء اسان جي مهرباني قرب ٿيندا اوهان جا جي اسان جي محفل ۾ جيڪو اسان جو حال هوندو اهو ان جي حساب ۾ جي اوهين اسان جو جي مان رکو ته اچي سگهو ٿا مهرباني ٿيندي اوهان جي اڇا پوء اچو ٿا ڇا هل ٺيڪ آهي اسين اوهان جي انتظار ۾ آهيون جلدي اچ ٺيڪ آهي با اچي پيو اچي اچي پيو اچي پيو اچي پيو اچي پيو اچي اچي پيو اچي اچي السلام وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام بوتلون کڻي بوتلون کڻي ٻڌايو پيار آيو خوشي جو پيار اچا ڳالهه ٻڌو هڪڙي اوهين ڪيئن مشهور ٿيا آهيو ڀلا اسان اسان بابا اهو مشهور ٿياسين اهو نلڪو اسان جو ٿڌو پاڻي پياري بس اهو مشهور بابا اڃا کڻي اچ نه اڃا کڻي اچ رئيس صاحب گوت گلاس کڻي اچ گلاس کڻي اچ بابا گلاس اڃا اڃا پيار اڃا کڻي اچ ماشو سر آيو ماشو سر اڃا کڻي اچ بوتلون کڻي اچ بابا خرچ وڃي ته ڀلي ڪرڻ ڏي يار وڃي قربان کڻي اچ کڻي اچ بابا بوتلون کڻي اچ اڃا کڻي اچ اڃا کڻي اچ بابا کڻي اچ کڻي اچ کڻي اچ کڻي اچ تون وڃ وڃ گهر وڃ ماني ٺهرائي جلدي هن کي چئه گوشت سان گڏ ڪڙهائي هو هن کي ڀاء کي چئه موڪل ڪڙهائي کڻي اچ ڪڙهائي وڙي سڀ سلاد کڻيو اچ جي صاف وڃ ايڏيون بوتلون عاشق سر جا جي محفل وڏي تائين وڏي ماني بچي ماني بچي ماني اچي وئي آ ماني اچي وئي بوتل پيندا ماني ايتري گنجائش نه هئي الله جو قسم ته وجهو محفل ٺاهي. يار اوهان جي لاء سر به قربان آهي ٽڪ ٽاڪ وارن جي لاء عزت آهي الله نه ڀلي عزت آهي لکن جي. بوتل هڪڙي ٻي کڻي اچ بابا خالي گلاس کڻي اچ ٻه ٽي گلاس کڻي اچ پنج گلاس کڻي اچ گلاس کڻي اچ اڃا ٻيو سڀ خير آ تيار تيار امن توهان ٻڌايو تيار آهيو تيار تيار شڪر آ مالڪ اچا ڪٿي پيا گذارو اسين هتي ويٺا آهيون ٻڪريون ويچارو هڻي الائي وڏا ماڻهو اچا اسين يار ٻڪريون چاريان مشهور آهن وڏيون گاڏين ۾ پيا گهمون توهان جو لک ڪونهي نصيب هجي بت جيڪا بوتل توهان کي پياريندا پيئنداسين حاضر واهه هڪڙي بوتل پيو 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 وا بوتل پيو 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 وا بوتل پيو حاضر واجو وا وا پيو پيو بوتل پيو وا با واسطي ٿورو ٿڌو پيو ها پيو پيو ماني ٿڌو پي ٿڌو پي پوء ڪچهري ڪريون ٿا پوء ڪچهري قرب جي وان ڪريون ٿا پيو پيو بوتل پيو پيو آرام سان پوء ماني به کارائڻي آ صاحب ماني جلدي پيو ماني اهو بوتل سڀ کي اوهان ختم ڪرڻي آ ڪونهي ماني اهو بوتل اوهان کي ختم ڪرڻي آ اتي محفل هئي اڏا ويا آهيون ماني کائي آيا آهيون الا ڳالهه ٻڌ اسين پيو اسان جو اٺارو ۾ پيندا سهي ها سائين پيئندا وڏي ماڻهو ٿي ويا ڪهڙي خبر آ وڏا ماڻهو اها ئي ڳالهه آ پيئندا پوء جلدي پيو ماني پيارا چانهه به اچي پئي ۽ ٿڌو پيارو اوهان کي. بابا، سامان ٺاهن اهو پيا. تو- ها هي اسان جو صحيح ماشڪ ڳالهه سر آهي، هي ماشڪ سر هي اسان جو اسان جو آيو آهي، اسان جي لاء آهي. وڏي خدمت ڪئي آهي. جيڪو اسان کي- جيڪو به غريباڻو حال هو پاڻ هي صاحب پيئي ڪونه ٿا جلدي جلدي اڃا ڪري ته ماني پوء ماني ٺاهي پئي، ماني به کڻي اچو. ٺاهي ماني آهي ڪڙهائي به ٺاراهي جلدي اسان جي محفل ۾ جلدي بابا ٺاراهي ٿورو گهرايو ٿورو آهي چي توسان ڪچهري ڪندا. اوهين خوش آهيو؟ اسين خوش آهيون سائين دادا. اوهان جي لاء بس. بس يار اهو اسين غريب آهيون، اسين اسان انهن ڀاڳن کي چيو يار لائيڪ وغيره ڪن. واهه هن کي هي سريش جو I D آهي، اهو ان يوٽيوب چينل آهي، ان کي سبسڪرائب ڪري ڇڏيو ۽ ان جا ولاگ وغيره ڏسندا اچو، هي سٺا سٺا ٺاهيندو آهي. ته يار اسين جيڪو اسان هي پيو صاحب اوهان کي سڀ ختم ڪرڻيون آهن هي سڀ بوتلون. بوتلون ختم ڪرڻيون آهن ڀاء. پوء ڀلا ايتري اوهان واهه ڳالهه گنجائش ٻڌو. ئي ڪونهي هلا. پوء اوهان کي هلو ڇڏي اچون. نه نه پوء هلو ڇڏي اچو. بابا گاڏي چاٻي ڪڍي پاڻ گاڏي پراڊو اچ. اچي هي وٺ چاٻي وٺ پراڊو پاڻ گاڏي اسٽارٽ پراڊو پاڻ واري ڪڍي اچ. اسٽارٽ ڪري ڪيڏانهن چاٻي ڪٿي آهي؟ ويگو جي چاٻي ڪٿي آهي؟ چاٻي کڻي اچ وڃ ڪاهي تي گاڏي ڪڍي اچ. چاٻي ڪيڏانهن آهي ويگو جي؟ اي گاڏي ڪاهي، اي گاڏي ڪاهي ٿي، ويگو گاڏي ڪاهي سر گاڏي گاڏي ڪاهي گاڏي ڪاهي جلدي ڪاهي ويگو. گاڏي ڪاهي اچ. اي رئيس کي ڇڏي اچو، اڃا محفل به اڃا اڳتي هلي پروگرام ڪرڻو آهي ۽ اڳيان به پروگرام رکيو آهي اڳيان دوستن. پروگرام منهنجا جام آهن هاڻي فونون ٿا اچن. الله ڀلي ڪندو، الله ڀلي الله ڀلي ڪندو. اهو جيڪو اوهان اسان جو مان رکي ضد ڇوڪرن جو پورو ڪيو. بابا جلدي ڪر ويگو ڪائيس نه بابا توکي ڇا آهي ڀلا؟ بابا معشوق سر هلو بابا اوهان کي جلدي ڇڏي اچون. هلو بابا هلو بابا. گاڏي اسٽارٽ ڪري بابا. بابا هلو ڇڏي اچون. بوتلون ٻيو ڪير پيئندو وڏا؟ بوتلون تائين هي پنهنجي محفل آهي کي پياري ڇڏيو. ڪري ويندو معشوق سر. ويو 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 ويو. سر پويان اهي ماستر ويو پويان ويو. ماستر پويان ويو. بابا اسين وڃون پيا ٺيڪ آهي. هاڻي هلان مهرباني ماستر سر هي ويٺو آهي اسين وڃون ٿا. بس بند.